دروت ءُ درہبات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ وش ءُ دراہ سلامت بات ات۔ امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ مرچی من گوں نوکیں سرحالے ءَ، نوکیں عہد ءُ مئے شاعری، اے باروا مرچی گپ جنیں۔ ءُ شما مئے چینل اگاں سبسکرائب نہ کتا، ءُ انشاءاللہ ما سبسکرائب بکنے، وتی دوست ءُ سنگتاں گوں شیئر بکنے، تاکہ مئے ہرچ نوکیں مراگشے کہ بیت انت، آئی نوٹیفکیشن شمارا سر بہ بیت ءُ شما بے بہر مہ بیت۔ نوکیں عہد ءُ مئے شاعری، اے یک مئے مرچیگیں سرحالے۔ چوناہا نوکیں عہد ءَ شاعری ءِ زید ءُ زمانگ ءَ ماں بلوچ ءِ شاعری ءِ آزمان ءَ وتی درپش ءُ دروشم بدل کتگ انت ءُ آئی ءِ بنشت ءِ تہا پدنوکی بزاں پوسٹ ماڈرنزم ءِ ہواریں درس ہما ساہ زورگ ءَ انت ءُ دگہ نیمگے بنی آدم ءِ ہمک روچی زند ءِ جتا جتائیں کرد ءُ کار ءُ چست ءُ ایر ہوں ہوار کپتگ انت۔ گوں ارتنگاہی ءَ چارگ بہ بیت، تہ مئے نوکیں عہد ءِ شاعری گوں ہچ ہاسیں وڑے ءِ پگر، جنز یا لیکہ ءَ گوں ہمگرنچ نہ انت۔ آ چہ وتی کلیں لیکہ ءُ جنزی پادبندیاں آجو گندگ بیت۔ مرچیگیں شاعر ءَ چہ وتی بالاد ءَ ربیدگی، چاگردی، لیکہی ءُ پگری چادر ءَ را سر چتگ ءُ دور داتگ۔ آ گوں مرچیگیں عہد ءَ گوں پگری رست ءُ ردوم ءَ دیم پہ دیم انت ءُ نشتگ ءُ گپ ءُ تران انت۔ ہمے گپ ءُ تران آئی ءَ برے گوں نفسیاتی گر ءُ کش ءَ مانشلین انت، برے آئی ءَ بے مانائی ءُ جتا رنگی ءُ گستائگی ءِ پیچ ءُ تابانی تہا برنت ءُ سر کننت۔ مرچیگیں شاعر وتی اندر ءِ چیر ترتگیں واہ ءُ زار ءُ کوکاراں زبان دئیگ لوٹیت کہ ہمے واہ ءُ زار ءُ کوکار برے راجدوستی ءِ نام ءِ سرا، برے وت پسندی ءِ نام ءِ سرا، برے نیکراہ ءِ نام ءِ سرا، برے لیکہی ہوارکاری ءِ نام ءِ سرا ءُ برے جندی نپ ءُ سیتانی نام ءِ سرا چیر ترینگ بوتگ انت ءُ پدا گار ءُ بیگواہ کنگ بوتگ انت۔ نوکیں عہد ءِ شاعری ءِ ندارگ ماں بلوچی شاعری ءِ آزمان ءَ گوں یک نوکیں داب ءُ دروشمے ءَ ودی بوان انت۔ مرچیگیں شاعر ءِ دیما بازیں جستے ءَ چو کوہ ءَ سر چست کتگ۔ چہ ہمے جستانی پیشانی ءَ بے تاہیری ءُ تہ پرشتگی ءِ جاور سہرا ءُ پدر انت۔ چاگردی پگری پرک ءُ درک، چاگردی پگری پرک ءُ درک ءَ چاگرد ءَ یک وت ماں وتی گر ءُ چیل ءِ کسہ یے ودی کتگ ءُ ہمے کسہ ءِ ہاترا پہ آس ءِ برانز بزتر بوان انت۔ چہ ہمے برانز ءَ مرچیگیں دستونک ءَ چہ درتکگیں بزانت ءُ ماناہانی کینوس ءِ سرا ناآشنائیں مانا ءُ بزانت جاگہ کنان انت ءُ ہمے بے مانائی وتی جاگہ ءَ روچ پہ روچ شایگان کنان انت۔ چہ وتا پیش ءِ درشانداب ءَ جتا بوگ پر آئی ءَ گوشئے ہژدری گندگ بیت۔ اے دگہ گپے کہ ہمے جتا بوگ ءِ رندا کپگ ءَ آ وتی رنگ ءُ داب ءِ گار کنگ ءِ کجام کجام سودا جنگ ءَ ساڑی بوتگ ءُ لہتے جاگہ ہمے سودا ساچشتی کار ءِ المی بہرے زانگ ءُ گوشگ بوتگ۔ مرچیگیں شاعری بنگپی، پگری ءُ لیکہی درچ ءَ ہمینچو تل من تل گندگ کیت کہ آئی ءِ زیک ءِ پد ندارگ ءِ شوہازگ جتا یک پگری جنزے لوٹیت۔ کش ءُ مانکش، اندیمی، ایوکی، استانکی جیڑہ، ہندی دودمانی چار ءُ چیدگ، بنی آدم ءِ شوہاز، دودمان ءُ دگہ باریں چونیں چونیں میل ءُ تب مئے ربیدگ ءِ تہا وتی عہد ءِ ندارگ ءِ ساہگ ءِ چیرا گونڈیں کینوس ءِ سرا شعری درشان ءِ بہرے بوتگ ءُ روان انت۔ بلے مرچیگیں شاعری ءِ تہا اے کل میل ءُ تب گوں وتی ساچشتی بالیدگی ءُ مارشتانی ہواری ءَ یک انچیں درشان ءِ کشکے ءَ سرگران انت کہ ہمے میل ءُ تب پدنوکی بزاں پوسٹ ماڈرنزم ءِ عہد ءِ ہواریں درسما ءَ سرکشان بنت ءُ پگر ءُ مارشت ءِ منزلانی نیمگ ءَ لنکک شہار دئینت۔ دگہ نیمگے مئے سنجیدگیں وانوکانی مارشتانی تہا شہمے جلکشیت کہ باز ارزشت داریت ءُ دلگوش اوں کرزیت کہ نوکیں دستونک ءِ تہا مارشت ءُ گالوار ءِ تہا یک ہمگرنچی یے گندگ بیت ءُ مارشت ءِ ردا یک ہواریں تکے دراہان ءَ گندگ بیت ءُ گپ ادا کیت ءُ سر بیت کہ چہ نوکی بزاں جدیدیت ءَ گستائیگی ءِ تک ءَ مارشت ءِ نیمگ ءَ باروٹی بوگ ءِ کشک ودی بیت۔ بوت کنت کہ ہمے کشک ءِ لوٹ ءُ طلب مئے نوکیں نبشتہ کارانی نبشتہ کاری ءِ سرا اثر ءُ سانے دور بدنت۔ ءُ دگہ یک گمانے اے ہوں ودی بیت کہ لہتیں نوکیں نبشتہ کار یک وڑیں درشاندابے ءِ حصارے ءِ تہا کپتگ انت یا رندگیری کنگ ءَ انت۔ ءُ چشیں شاعرانی نام اگاں گوں دستونک یا غزل ءِ ہمگرنچی ءَ بہ سندئے، تہ لس وانوک ءِ ہاترا اشانی پجارگ سک گران بیت۔ بلے اے ہیال ءَ لس وانوک ءِ دل ءِ تہا جوانیں وڑے ءَ سر نہ کشتگ۔ منی ہیال ءَ اے بابت ءَ لس وانوک ءُ نبشتہ کار، بزاں شاعر ءِ جند ءَ جیڑگی انت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.